الله تبارك وتعالى خپل محبوب کریم صلی اللہ علیہ وسلم تو لو شان او مقام وردا دیش اچ قسم شک نستا او کچھا دیش شک وکڑائے یا شک گنجائش بچی راوستا ہے نو دا سڑا اسلام نہ خارج دا دا مسلمان نسی کے دائے اللہ تبارک و تعالی محبوب کریم صلی اللہ علیہ وسلم تا پہر لحاظ سرا لٹول مخلوقات نشان او مقام وردا اللہ تبارک و تعالی خپل محبوب کریم صلی اللہ علیہ وسلم تا ٹول مخلوقات نا پر ٹول کائنات چے لوار نزیات حسن وردا آئے خپل محبوب تا وردا اللہ پاک پر ٹول مخلوقات چے پر ٹول انبیاء چے زیاد نزیاد علم چے وردا آئے خپل محبوب تا وردا دیر ٹول انبیاء سردار ٹول کائنات سردار رحمت للعالمین دا آئے خپل محبوب جو رکڑائے دا او عزت مند مسلمانان رونو دا موضوع دیر رو دا مختصر چا اللہ تبارک و تعالی دی خپل محبوب علیہ الصلوۃ والسلام شان صرف تا و ما تا ندر پیزند لائے صرف انسانانو تا ندر پیزند لائے بلکہ اللہ تبارک و تعالی خپل محبوب علیہ الصلوۃ والسلام شان طول دنیا طول کائنات تا پیزند لائے دا آکا انسانان دی آکا حیوانان دی آکا جناور دی آکا پرندی دی آکا بٹی دی طول کائنات دی محبوب کریم صلی اللہ علیہ وسلم اغسر محبت کرائے دا دی محبوب علیہ الصلوۃ والسلام پیزند لائے دا عدال قرآن ثابت دا لحدیثان ثابت دا ذہن مختصر تا بیانو تا سو باری دلی محبوب علیہ الصلوۃ والسلام برگاہ تا بوٹی رالا بوٹی بہت رالا آغا بوٹا شی اکل نستا شعور نستا بچے تو محبوب علیہ الصلوۃ والسلام بچے اشارہ ہوتا اکڑا آغا بے جان بوٹائے با دی نبی علیہ الصلوۃ والسلام برگاہ تا حاضر صلاح تا بیداری بیا اکڑا آپ اور اسمانو چھ آمشکی چھ بے جان دا اکل نستا شعور نستا دی محبوب علیہ السلام پہ اشارے بن دو ٹکڑے صلاح اسمان نرالا آب جان المر چھ دی محبوب علیہ السلام گوتی پہ اشارے باندے اشک دلہ المر چھ کتابو نہ لگی چھ کلا المر اچیری درینی مشل ازرہ فرشتے اگل مر تا زنجر اچھولی دالے چکے دکڑا چھ البار اگو باسو گلی گو دا مرٹشکم دیر مرشمان دی اگو باسو درینی مشل ازرہ فرشتے اغل مرتا زنجر و شولی او دال طرفتا چکے مرخات ساقتا کبلی طرفتا اچھے خو آغا آچے دلائل مرد محبوب کریم صلی اللہ علیہ وسلم پہ اشارے باندے و پس رکھتا ہے اللہ اکبر یا رسول اللہ عبیدت مند مسلمانان رون صرف دا ندا محبوب علیہ الصلوۃ والسلام اوغ جناور پہ زندلاو چھ آج جناور پہ ظاہران بانے تاو مرتا وحشی جناور شکاری آلیوان آز مریان کوترو مرغیو محبوب علیہ الصلوۃ والسلام پہ زندلاو او دا حدیثانو نصابت تا کچال دین انکار اکڑائے آل اسلام نخارجی ری محبوب کریم صلی اللہ علیہ وسلم حدیث مبارک تھا امام طبرانی دا حدیث مبارک نکل کڑائی دا فرمائے چکلہ محبوب علیہ السلام غار سور تا لڑائی اگر غار تا لڑائی لکفارونا ہجرت تکڑائی محبوب علیہ السلام ذرا خپل ملگرائی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آو سرم موجودو چکلہ غار تا لڑائی کافران پسے ہو تلاش کاولائے اللہ تبارک و تعالی اخ بوٹی تا حکم اکڑائے چھے بے جان بوٹائے دا اکل نستا اللہ پاکو تا فرمائی اے بوٹیا لارت پا غار سور چھے ما محبوب موجود دا دے ما محبوب ملگرائے موجود دا لکفار انہ ہجرت کڑائے دا اے بوٹیا لارسا دے غار پا خلے باندے پا داسی طریقے باندے ادھرے جا چھا غار خلت تا پٹکے چکلہ کافران او مشرکان رجی چھما محبوب علیہ السلام باندے نظر نواشی جی اللہ اکبر عزت مند مسلم اوہ بوٹی چھے بے جانہ دا آپ بوٹے فوراں روان سلائے یہ محبوب علیہ السلام جو کم غار چھے موجود ہو پو اوہ غار باندے پو داسی طریقے باندے وہ دارے دا چھا غار خورے پٹکڑا فرمائی بیا بوٹی دا خاصیت تا چھے بوٹا بلکل سرطت نی
بیا اللہ پاک کا اترو تو حکم اکڑائے چاہے کا اترو لارسو پا اغ بوٹی چھے داسے من جالا جوڑ کو چاکم بوٹی چھے وطکی دی آ وطکی بند کو من جالا پچھے جوڑ کو چھے آ وطکی بند سی ادھا بوٹی چھے تاسو انگئی واچا ہو چھے کافرانہ مرشکان راجی چھے ماں محبوب باندے نظر نوازی لی حدیث مبارک تا کوترے دے اللہ پا حکم سر آورا لے آیا کوترے چھے اکلے نستا بیا فرمائشی من جالشی بیا لردے ڈیرو بیا رنات روزی بیا اللہ تبارک و تعالی مکنی چھے پشتو چھے اتائی غنہ اگا تم بولنے چھے جوڑے اللہ کریم اگتا حکم مکڑائے چھے اے مکڑی لارستا دے ماں محبوب علیہ السلام چھے کم غار چھے موجود دا پاگا باندی بوٹائی دارے دلائی دا پاگا باندی کوترو من جالا جوڑ کڑائی دا لارتا پا دغ من جالی باندی پورتا تو جال جوڑ کا بلکل بان کا آج کافرانو نظر نہ پواجی ری اللہ پا حکم سر اغار آلا اغار خلی بلکل بان کڑا چکلا محبوب علیہ السلام پسی مشرکان کافران نظر بلکل غار خلی سر ہے خود محبوب علیہ السلام باندی نظر نواشدہ ہے فرمائش دا حرم شریف سے نن کمے کوتری موجودی دی فرمائے دا دی او کوتر نسل دا چا محبوب علیہ السلام پا غار باندے منجالا جو کڑاؤ افرمائے چی دا کوترا حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ حدیث مبارک دا ویچے چا کور چی سرکہ اترا موجود ہے سرکہ اتر پچھے موجود ہے فرمائی اخ کور بڑھ نہ جادو حسر کے نہ با تاویزان حسر پو کی انہ با اخ کور تبی مری رائی سی فرمائی دا اغا نسل دا ابی آئی ذات مند مسلمانان رونو محبوب علیہ السلام شان اللہ پاک صرف کوتر اتر نہ وہ پہ زندلائے دنیا پا مخ باندے کہ آغ روچ دی کہ آپ دریابوچ دی کہ آپ مزکی دی کہ آسمانوچ دی اللہ تبارک و تعالی ہر شیطہ مقام اور پہ زندلائے دے محبوب علیہ السلام میراج پا شپے باندے آخرانہ حدیث بیانوں میراج پا شپے باندے